اڄ میکوں جام پور اتھاں آ کے تہاݙے نال ملݨ دی انتہائی دلی خوشی تھیندی پئی ہے۔ اور میں چاہندا ہامی کہ میں ٻہوں پہلے تہاݙے کولوں آواں اور تہاݙے نال حال احوال کراں اور تہاݙے مسائل جیڑھے ہن انہیں کوں حل کراں۔ میں ہک ݙو دفعہ پہلے وی ضلع راجن پور آ چکیاں، لیکن اڄ دا دورہ تفصیلی دورہ ہئی ساݙا۔ اساں پہلے اڄ ماڑی ڳئے، جیڑھا کوہ سلیمان دا علاقہ ہے، ٻہوں زیادہ پسماندہ اور اتھاں کوئی ڈویلپمنٹ نہیں کیتی ڳئی، اتھاں ڳئے۔ اور اوندے بعد راجن پور ڳئے، کوٹ مٹھݨ ڳئے تے ہݨ تہاݙے کولوں اتھاں جام پور حاضر تھئے۔ اساں کوشش کیتی ہے کہ ہک پیکج گھن کے آؤں تہاݙے واسطے ڈویلپمنٹ دا۔ ایں علاقے دا حق وی ہے، اے کوئی کہیں تہاݙے اتے احسان نہیں، چونکہ راجن پور اور ڈیرہ غازی خان تساں ڄاݨدے ہو کہ پنجاب دے سب توں پسماندہ ترین اضلاع دے وچ انہاں دا شمار تھیندے کہ پاورٹی سکور دے وچ 35 تے 36 نمبر دے اتے ہن کہ جتھاں کئی قسم دی سہولت کوئی نہیں۔ اور ساݙا فرض ہے اور تحریک انصاف دا اے منشور ہے کہ جیڑھے علاقے محروم رہ ڳئے ہن، پچھوں رہ ڳئے ہن، انہیں دی ترقی کروں، انہیں دی ڈویلپمنٹ کروں اور اتھاں لوگیں کوں سہولتاں ݙیوں۔ ایویں ہی اساں وعدہ کیتا ہا الیکشن دے وچ کہ ہک جنوبی پنجاب کوں اساں ہک علیحدہ سیٹ اپ ݙیسوں اور اتھاں ترقی دا ہک نواں دور کھلسی۔ الحمدللہ اساں جنوبی پنجاب سیکرٹریٹ قائم کر ݙتے۔ اڄ تہاݙے سامݨے ایڈیشنل چیف سیکرٹری تے ایڈیشنل I جی ٻیٹھن۔ تمام سیکرٹریز دا تقرر تھی چکے، انشاءاللہ رول آف بزنس چند ݙینہہ دے which final تھیسن اور اے خود مختیار ہوسن۔ انشاءاللہ تمام ایگزیکٹو اختیارات اتھاؤں کولوں استعمال کریسن اور تہاکوں ایں دا ریلیف ملسی۔ جیڑھا 33% بجٹ ہوسی پنجاب دا، او ساؤتھ پنجاب تے خرچ تھیسی اور اونکوں اساں رنگ فینس ایویں کیتے کہ او پیسے واپس نہیں ٻی جا تے خرچ تھی سڳدے، او اتھائیں ہی خرچ تھیسن۔ اڄ دے وزٹ دے وچ مختلف اساں تہاݙے نمائندے نال ملاقات تھئی ہے، اساں وزٹ کیتے ہن، مختلف جائیں ݙٹھن اور میکوں خوشی ہے کہ تہاݙے راجن پور ضلع واسطے اساں ہک یونیورسٹی وی اناؤنس کیتے۔ اور جیڑھا ایگزسٹنگ ڈی ایچ کیو ہے تہاݙا، اوندی اپ گریڈیشن اور راجن پور دے وچ ہک state of the art mother and child hospital وی انشاءاللہ اڳلے مہینے ݙیڈھ وچ کھل ویسی۔ اوں توں بعد جیڑھا ساݙا فلیگ شپ پراجیکٹ ہے ہیلتھ کارڈ دا، جیندے وچ ہر بندے کوں، خاندان دے ہر بندے کوں کارڈ ملسی اور انشاءاللہ ایں صوبے دے وچ ہر بندے کوں صحت دی سہولت کارڈ دے تھرو ملسی اور پورا انشورڈ ہوسی۔ اوندے وچ جیڑھا چناؤ کیتا ڳئے، ساہیوال ڈویژن تے ڈیرہ غازی خان ڈویژن دا کیتا ڳئے اور ایں سال دے آخر تک، دسمبر تک انشاءاللہ پورا پنجاب دے وچ 11.5، 12 کروڑ لوگوں کوں او سہولت میسر تھی ویسی۔ اور اے سہولت ضلع راجن پور دے لوگوں کوں انشاءاللہ تہاکوں اپریل دے آخر تک میسر تھی ویسی۔ ایں توں علاوہ میں ݙسݨ چاہنداں کہ ضلع راجن پور دے وچ 804 سکیماں حکومت پنجاب دے چلدے پئن، جنہاں دے اتے تقریباً 20 کروڑ روپیہ خرچہ تھیندا پئے۔ اور اے نواں پیکج وی اساں بݨائے، انشاءاللہ ایں کوں وی اساں پٹ اپ کریندے پئے۔ ہک ایں علاقے دا دیرینہ مطالبہ ہے کہ انڈس ہائی وے دی ڈوئلائزیشن، ہݨ کافی تکلیف تھیندی ہے لوگوں کوں، کشمور کولوں گھن کے رمک تک۔ او انشاءاللہ جیڑھا راجن پور دا پورشن ہے، او ایں سال سٹارٹ تھیسی، جیندے تے 14 ارب روپیہ لاڳت آسی۔ ایں توں علاوہ روجھان دے وچ گرلز ڈگری کالج ہے، اونکوں اساں اعلان اوندا کیتے۔ اور فاضل پور اور کوٹ مٹھن دے وچ ریسکیو سینٹرز نویں بݨائے ویندے پئن۔ اور میکوں خوشی تھیسی کہ داجل اور فاضل پور دے تہاݙے جیڑھے ہاسپٹل ہن، انہیں کوں اپ گریڈ کر کے رورل ہیلتھ سینٹر دا درجہ ݙتا ویسی۔ اور جام پور دا جیڑھا تحصیل ہیڈ کوارٹر ہے، اتھاں چونکہ ٻہوں سارا لوڈ اے برداشت کریندی ہے، اتھاں ٻہوں زیادہ آبادی ہے، تے انشاءاللہ ایں کوں وی اپ گریڈ کیتا ویسی اور ایندے وچ کارڈیک فیسلٹیز جیڑھے ہوسن، او وی ݙتے ویسن۔ باقی اتھوں دے سیور سسٹم ہے یا اتھوں دے جیڑھے روڈ دے تہاݙے مسئلے ہن، جنہاں دا بی بی صاحبہ نے، سردار صاحب نے ذکر کیتے، جیڑھے کافی عرصے توں اتھاں تہاݙے ترٹے پئن، انشاءاللہ انہیں کوں اساں فنڈنگ کریسوں اور انہیں کوں خوبصورت کر کے ݙیسوں تہاݙے شہر کوں۔ محمد پور توں داجل، ڈیرہ گجر توں بستی ایوب اور داجل توں ہڑند، اے ترائے روڈ دے نویں کنسٹرکشن دا وی میں اعلان کریندا پیاں۔ اور جام پور وچ ہک سپورٹس گراؤنڈ دا قیام وی کیتا ویسی۔ اور ضلع تہاݙے راجن پور دے اندر انشاءاللہ 20 نویں سکول تے 10 بیسک ہیلتھ یونٹس نویں قائم کیتے ویسن۔ اور ایں توں علاوہ چونکہ پچادھ دا علاقہ ہے اور تہاکوں تکلیف تھیندی ہے، تہاݙے ایں ضلع واسطے اساں ہینڈ پمپس وی انشاءاللہ ݙیسوں تاکہ لوگوں کوں پیوݨ دا پاݨی دا مسئلہ حل تھی ونڄے۔ کل انشاءاللہ اساں ہک فنکشن کریندے پئے ہیں ڈیرہ غازی خان وچ، اوندے وچ ایم او you ہک سائن کریندے پئے ہیں اے ڈی بی نال کہ جیڑھے ساݙے 13 درے ہن راجن پور، ڈیرہ غازی خان ضلع دے، جنہاں دے اُتے فزیبلٹی سٹڈی کیتی ویسی اور انشاءاللہ انہاں دے اُتے چار دے وچ کم شروع کیتا ویسی۔ اور میکوں امید ہے انشاءاللہ کہ پہلا جیڑھا ڈیم the project ہوسی، او ایں سال جون دے وچ اوندے اُتے کم شروع تھی ویسی۔ تے ہک ٻہوں وݙا ہک لوکیں کوں اتھوں دی سہولت مل ویسی، انہاں دے علاقے والیں کوں۔ جیڑھی ساݙا ماڑی ہے، خوبصورت ہل سٹیشن ہے، اونکوں ہل سٹیشن دا درجہ ݙتا ویسی، ٹورسٹ ڈیسٹینیشن۔ اور اتھاں پیوݨ دا پاݨی، اتھاں بجلی دی سہولت، ریسٹ ہاؤس، باقی جتنے چیزاں ہن اساں اناؤنس کر چکے ہیں۔ ساݙی بارڈر ملٹری پولیس اور پولیس دے اندر جتنے وی خالی سیٹاں ہن، انشاءاللہ انہیں دے اُتے بھرتی کرݨ دا وی اعلان کر چکے ہیں۔ آخر وچ جیویں سردار صاحب نے فرمایا کہ جام پور کوں ڈسٹرکٹ کرݨ دی بڑی ڈیمانڈ ہے، اور ایویں ہی پنجاب وچ میں جتھاں وی ڳیا، اتھاں لوگوں کوں ٻہوں تکلیف تھیندی پئی ہے، کیونکہ کافی عرصے کولوں اے ایکسرسائز نہیں کیتی ڳئی۔ ساݙے ضلعے ٻہوں وݙے تھی ڳئے ہن، ساݙی تحصیلاں ٻہوں وݙیاں تھی ڳئے ہن، اور اوں حساب نال تساں اگر لاہور کوں ݙیکھو کہ جیݙا وݙا آبادی تھی ڳئی ہے اتھاں کہ ہک ضلع ہے۔ اے میݙی خواہش وی ہے، سردار صاحب کوں پتہ ہے، اور ہک ساݙی کنسنسس وی ہے اور ساݙی تحریک انصاف دی حکومت the agenda وی ہے کہ ایڈمنسٹریٹو تقسیم، اساں جنوبی پنجاب کوں نواں ہک سیٹ اپ ݙیندے پئے، تے ایویں ہی ساݙی خواہش ہوسی کہ پنجاب دے اندر جتھاں جتھاں وی ضرورت ہووے، لوگوں کوں انتظامی تقسیم وچ انہیں کوں جتنا سہولت انہیں دے گھر دے وچ مل ونڄے، او زیادہ آسان ہوسی۔ اے ہک ساݙی پوری حکومت دی خواہش ہے کہ اساں ہک ایکسرسائز کروں اور پورے صوبے دے اندر جتھاں جتھاں ساکوں ضلعیں دی ضرورت ہے، ساکوں تحصیل دی ضرورت ہے، او اساں انتظامی تقسیم کروں۔ جیندے واسطے ہک میں کمیٹی بݨا ݙتی ہے، جینکوں لا منسٹر اونکوں چیئر کریندن، سارے پورے سٹیک ہولڈرز ہن، اور جتنے کیسز آندے پئن اساں اوندے وچ رکھیندے پئے ہیں۔ انشاءاللہ او جیویں ہی ڈیسائیڈ کریسی، اور تہاݙا کیس we اساں پرائرٹی دے اُتے اتھاں انشاءاللہ پٹ کریسوں۔ سردار عثمان خان بزدار، عثمان خان بزدار۔ اور ہمیشہ سردار صاحب نے تہاݙا کیس لڑے، بلکہ جنوبی پنجاب وچ جیڑھے ساݙے جاب کوٹا ہے، اوندا وی کیس ہمیشہ لڑدن، اور انشاءاللہ اساں اوندے اُتے وی امینڈمنٹ کریسوں، لیجسلیشن کریسوں، تاکہ ایں علاقے دے محروم لوگوں کوں سہولتاں تھیون۔ اور انشاءاللہ تہاݙے نال ملاقات دا سلسلہ ہی رہسی اور رابطے رہسن، اور جیڑھے منصوبے ہن میں چاہساں کہ دوبارہ آواں اور انہیں دی اساں گراؤنڈ بریکنگ کروں اور تہاݙے نال ٻہوں جتنے جتنے چیزاں ہن، اے 14 ارب، 15 ارب روپے دا اے نواں پیکج ہے راجن پور ضلع واسطے۔ کوشش کریسوں انشاءاللہ کہ وزیر اعظم صاحب دوبارہ آون اور جیڑھے منصوبے میچور تھی ونڄن، انہیں the ground breaking انہیں کولے کرویسوں۔ میں جام پور، راجن پور، ڈیرہ غازی خان میݙا گھر ہے، میکوں کوئی فرق محسوس نہیں تھیندا۔ میں ایویں سمجھو میں اپݨے گھر آیا کھڑاں اور تہاݙے نال مل کے میکوں جتنی خوشی تھیندی ہے، او میں بیان نہیں کر سڳدا۔ میں ہک دفعہ ول تہاݙے سارے دوستیں بھراویں دا شکریہ ادا کرینداں۔ پاکستان زندہ باد۔ بہت شکریہ محترم سردار صاحب، ساݙا دعا کرݨ دا۔ سردار صاحب، ملݨ واسطے آندے۔ Thank you so much. S O Ps دا خیال کریسن پلیز۔ سردار صاحب دوستاں اچ گھل مل ڳئے ہن۔